السلام عليكم ورحمة الله وبركاته، معكم كروم أو من قناة كروم 911. الزبدة اليوم جايب لكم كيف تجيب فلوس من اليوتيوب. كيف؟ بعطيكم الرابط وكل شي، الرابط تلقونه بالوصف. أول شي الإنترنت، ترى الرابط بعطيكم بالوصف. خلاص، مرة ما هو ذا الجوجل، جوجل، ندخل جوجل. ندخل جوجل، نسوي كذا كذا، خلاص. طبعا الوصف بحط لكم تحت. طبعا هذا هو تشوفونه، هذا هو. أول شي اسم المستخدم وكلمة السر، تشوفون، وخلاص. كل ما نزلت مقطع يجيك 1.5 ريال، يعني احسب يطلع لك فلوس واجد. أهم شي لا تنسون ال like و subscribe، أهم شي النشر. والسلام عليكم ورحمة الله وبركاته.